വെള്ളിയാഴ്ചയുടെ പകലിലും വെള്ളിയാഴ്ചയുടെ രാവിലും അഥവാ വ്യാഴാഴ്ച മൂന്ന് തവണയായിട്ട് സൂറത്തുൽ കഹ്ഫ് പാരായണം ചെയ്യൽ സുന്നത്തുണ്ട് എന്നാണ്. പഴയ കാലത്തെല്ലാം വ്യാഴാഴ്ച രാത്രി തന്നെ വീടുകളിൽ സൂറത്തുൽ കഹ്ഫ് ഓതുന്ന ഒരു കാലമുണ്ടായിരുന്നു. ഇന്നും ചില വീടുകളിലൊക്കെ ഉണ്ട്. അതല്ലെങ്കിൽ വെള്ളിയാഴ്ച സുബഹിയുടെ മുന്നെഴുന്നേറ്റ് സുബഹ് നമസ്കാരം കഴിഞ്ഞാൽ സൂറത്തുൽ കഹ്ഫ് ഓതുന്ന ഒരു കാലം. ജുമഅക്ക് നേരത്തെ പള്ളിയിൽ പോയി അൽഹംദുലില്ലാഹ് സൂറത്തുൽ കഹ്ഫ് ഓതുന്ന ഒരു സമയം. അല്ലാഹുവേ സൂറത്തുൽ കഹ്ഫ് പാരായണം ചെയ്താൽ ഹബീബായ സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ പഠിപ്പിക്കുകയാണ് അല്ലാഹുവിന്റെ പരിശുദ്ധമായ ഖുർആനിലെ സൂറത്തുൽ കഹ്ഫ് വെള്ളിയാഴ്ചയുടെ ദിവസം ഒരാൾ ഓതി കഴിഞ്ഞാൽ അടുത്ത വെള്ളിയാഴ്ച അതേ സമയം വരെ അവന് വേണ്ടി അല്ലാഹുവിന്റെ മലക്കുകളെ പൊറുക്കലിനെ തേടിക്കൊണ്ടിരിക്കുമെന്ന് തോഹാ നബി മുഹമ്മദ് മുസ്തഫ സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ പഠിപ്പിക്കുകയാണ് എങ്ങനെ പരിശുദ്ധമായ വെള്ളിയാഴ്ച ദിവസത്തെ സൂറത്തുൽ കഹ്ഫ് പാരായണം ചെയ്തു കഴിഞ്ഞാൽ അല്ലാഹുവിന്റെ റസൂൽ സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ പഠിപ്പിക്കുന്നു ആ പ്രിയപ്പെട്ടവരെ അടുത്ത വെള്ളിയാഴ്ച അതേ സമയമാകുന്നതുവരെ അവന് വേണ്ടി റഹ്മത്തിന്റെ മലക്കുകളിൽ പൊറുക്കലിനെ തേടിക്കൊണ്ടിരിക്കുമെന്ന് തോഹാ നബി മുഹമ്മദ് മുസ്തഫ സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ പഠിപ്പിക്കുന്ന റബ്ബേ നിന്റെ റഹ്മത്തിന്റെ മലക്കുകളുടെ നോട്ടവും കാവനും അവരുടെ ദുആകളും നീ ഞങ്ങൾക്ക് നൽകണേ അല്ലാ. മാത്രമല്ല അടുത്ത വെള്ളിയാഴ്ച വരെ അവൻ ചെയ്യുന്ന ബിസിനസ്സുകൾ അവര് ചെയ്യുന്ന ജോലികൾ അവര് ചെയ്യുന്ന ഏർപ്പാടുകൾ അവര് സഞ്ചരിക്കുന്ന വാഹനങ്ങൾ അവര് കഴിക്കുന്ന ഭക്ഷണങ്ങൾ അവര് കുടിക്കുന്ന വെള്ളങ്ങൾ എല്ലാത്തിലും അല്ലാഹുവിന്റെ പ്രത്യേകമായ ബർക്കത്തുണ്ടാകുമെന്നാണ് മഹാന്മാര് നമ്മെ പഠിപ്പിക്കുന്നു. വെള്ളിയാഴ്ച ദിവസത്തിലെ സൂറത്തുൽ കഹ്ഫ് ഓതുന്നവർക്കുള്ള പ്രതിഫലമാണ് ഒരു വെള്ളിയാഴ്ച സൂറത്തുൽ കഹ്ഫ് ഓതിക്കഴിഞ്ഞാൽ അല്ലാഹുവേ ആ പ്രിയപ്പെട്ടവരെ അടുത്ത വെള്ളിയാഴ്ച അവര് എന്തെല്ലാം കാര്യങ്ങൾ ചെയ്യുന്നുണ്ടോ അതിലെല്ലാം വലിയ ബറക്കത്തുണ്ടാകുമെന്ന് വലിയ മഹത്വമുണ്ടാകുമെന്ന് മഹാന്മാര് നമ്മെ പഠിപ്പിക്കുകയാണേ. അല്ലാ ബറക്കത്ത് നൽകണേ, അല്ലാ റഹ്മത്ത് നൽകണേ, അല്ലാ സന്തോഷം നൽകണേ, അല്ലാ സമാധാനം നൽകണേ, അല്ലാ റഹ്മത്തിന്റെ കവാടങ്ങൾ ഞങ്ങളെ മുമ്പിലേക്ക് നീ തുറന്നു തരണേ. അല്ലാ അമീന ബി റഹ്മതിക യാ അർഹമർ റാഹിമീൻ. അൽഹംദുലില്ലാഹ്. അതുപോലെ മഹാന്മാരെ പഠിപ്പിക്കുന്ന ശ്വാസം മുട്ടല്, വെള്ളപ്പാണ്ട്, കുഷ്ഠരോഗങ്ങള് പോലെയുള്ള രോഗങ്ങൾക്ക് അല്ലാഹു ശമനം നൽകുമെന്നാണ്. അല്ലാഹ് എത്ര വലിയ പ്രത്യേകത നിങ്ങൾ ആലോചിക്കുക. ശ്വാസം മുട്ടലും കുഷ്ഠരോഗവും വെള്ളപ്പാണ്ടും രോഗങ്ങൾക്ക് അല്ലാഹു ശിഫ നൽകുമെന്നാണ്. അൽഹംദുലില്ലാഹ്. വെള്ളിയാഴ്ച ദിവസത്തിലെ സൂറത്തുൽ കഹ്ഫ് ഓതുന്നവര് അതുകൊണ്ട് അൽഹംദുലില്ലാഹ്. പരിശുദ്ധമായ ഈ ദിവസത്തിലെ പ്രിയപ്പെട്ട മുത്തു മുഅ്മിനീങ്ങളെ എല്ലാവരും അൽഹംദുലില്ലാഹ് മജ്ലിസിൽ വെള്ളം വെക്കുക. കഹ്ഫ് സൂറത്ത് ഓതിയിട്ട് വെള്ളത്തിൽ ഊതിയിട്ട് നിങ്ങൾ കുടിക്കുക. നമ്മുടെ രോഗങ്ങൾക്കൊക്കെ ഖുർആനിലൂടെ ശിഫ തരും. നമ്മുടെ അസുഖങ്ങൾക്കൊക്കെ ഖുർആനിലൂടെ വലിയ ശിഫയുണ്ട്. പരിശുദ്ധമായ ഖുർആനിലെ സൂറത്തുൽ ഫാത്തിഹ സൂറത്തുൽ ശിഫ എന്നാണ് ആ സൂറത്തിന്റെ പേര്. സൂറത്തുൽ ശിഫ അഥവാ അതിലെ ഏഴ് ആയത്തുകൾ വലിയ ശിഫ തരുന്ന ആയത്തുകളാണ്, വലിയ ശിഫയുടെ ആയത്തുകളാണ്.
മഹാൻ മാരെ പഠിപ്പിക്കുന്നുണ്ട്, മഹാൻ മാരെ പഠിപ്പിക്കുന്നുണ്ട് നമ്മളെ. ആലോചിക്കുകയേ, സൂറത്തുൽ കഹ്ഫ് ഓതിയാൽ വെള്ളപ്പാണ്ട് പോലെയുള്ള രോഗങ്ങൾക്ക് ശമനമാണ്. ശരീരത്തിലുള്ള പാടുകൾ, ശരീരത്തിലുള്ള കലകൾ, ശരീരത്തിലുള്ള കുരുവൽ, അല്ലാ എന്തെല്ലാം വിഷമിക്കുന്ന പ്രയാസപ്പെടുത്തുന്ന രോഗങ്ങളുണ്ടോ അതിനെല്ലാം വലിയ ശിഫയാണ് പരിശുദ്ധമായ വെള്ളിയാഴ്ച ദിവസത്തിൽ നിങ്ങൾ സൂറത്തുൽ കഹ്ഫ് ഓതുന്നതിന് എന്ന് മഹാന്മാരായ പണ്ഡിതന്മാരെ നമ്മൾ പഠിപ്പിക്കുന്നു. അതുകൊണ്ട് ഇൻഷാ അല്ലാ അതിന്റെ മഹത്വങ്ങളൊക്കെ വലുതാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വതആല എല്ലാ വെള്ളിയാഴ്ചയും ഇത് പതിവാക്കാനുള്ള തൗഫീഖ് അല്ലാഹു നമുക്ക് തരട്ടെ. അതൊരു വലിയൊരു സൗഭാഗ്യമാണ്, വലിയൊരു സൗഭാഗ്യമാണ്. അല്ലാഹു നമുക്ക് ആ സൗഭാഗ്യം നിലനിർത്തി തരട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. ഇൻഷാ അല്ലാ മുഅ്മിനീങ്ങളെ, ഇൻഷാ അല്ലാ സൂറത്തുൽ കഹ്ഫ് പാരായണം തുടങ്ങുകയാണ്. എല്ലാവരും ഖുർആനുള്ളവർ അങ്ങനെ തന്നെ ഓതാ, അതല്ലാത്തവർ സ്ക്രീനിൽ നോക്കിയിട്ട് ഉസ്താദിന്റെ കൂടെ ഓതണമെന്ന് ഓർമ്മപ്പെടുത്തി. അല്ലാഹു നമ്മൾ ഓതുന്ന സൂറത്തുൽ കഹ്ഫ് നമ്മളിൽ നിന്ന് അല്ലാഹു കബൂൽ ചെയ്യുമാറാവട്ടെ. പോരായ്മകളൊക്കെ പരിഹരിച്ചിരുന്ന് അല്ലാഹു അവന്റെ റഹ്മത്തിന്റെ നോട്ടം അല്ലാഹു നോക്കുമാറാവട്ടെ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ കുടുംബങ്ങളിൽ നീ ബർക്കത്ത് നൽകണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ നന്മയുടെ തുലാസി നീ കനം തൂക്കണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ തെറ്റുകുറ്റങ്ങളെല്ലാം ഞങ്ങൾക്ക് നീ പൊറുക്കണേ റഹ്മാനെ. ഞങ്ങളുടെ മനസ്സിൽ ഒരുപാട് ഖൈറായ മുറാദുകൾ, ആ മുറാദുകളെല്ലാം നീ ഹാസിലാക്കണേ റഹ്മാനെ. ഒരുപാട് ഖൈറായ മുറാദുകൾ എല്ലാം നീ ഹാസിലാക്കി തരണേ റഹ്മാനെ. എല്ലാ വിഷമങ്ങളും എല്ലാ പ്രയാസങ്ങളും നീ സലാമത്താക്കി തരണേ റഹ്മാനെ. ആമീൻ ബിറഹ്മതിക. പവിത്രമായ അൽ കഹ്ഫ് സൂറത്ത് പാരായണത്തിന്റെ മജ്ലിസിൽ പങ്കെടുത്തത് അല്ലാഹുവേ നീ ഞങ്ങളിൽ നിന്ന് കബൂലാക്കണേ റഹ്മാനെ. അൽകഹഫ് സൂറത്ത് ഓതുമ്പോ പ്രിയപ്പെട്ട മുഅ്മിനീങ്ങൾ മജ്ലിസിൽ വെള്ളം വെക്കണം. ധാരാളം രോഗങ്ങൾക്ക്, മാറാവ്യാധി രോഗങ്ങൾക്ക് വലിയ ശിഫ അൽകഹഫ് സൂറത്തിലൂടെ ഉണ്ട് എന്ന് മഹാന്മാരായ പണ്ഡിതന്മാർ നമ്മളെ പഠിപ്പിച്ചിട്ടുണ്ട്. അതുകൊണ്ട് പ്രിയപ്പെട്ട മുത്തു മുഅ്മിനീങ്ങൾ അൽകഹഫ് സൂറത്ത് മാരകമായ രോഗങ്ങൾക്ക് വലിയ ശിഫയാണ്. എല്ലാ മുഅ്മിനീങ്ങളും മജ്ലിസിൽ വെള്ളം വെക്കണം. അല്ലാഹുവേ ഞങ്ങളെ മജ്ലിസിനെ ഇജാബത്തുള്ള മജ്ലിസായിട്ട് നീ കബൂലാക്കണേ റഹ്മാനെ. ആമീന ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. പറ്റുന്നവരെ പരിശുദ്ധമായ ഖുർആൻ എടുത്തു തന്നെ ഇൻഷാ അല്ലാഹ് ഓതാൻ വേണ്ടി ശ്രമിക്കുക. ഇൻഷാ അല്ലാഹ് അതിന് കഴിയാത്ത ആളുകൾ ഇൻഷാ അല്ലാഹ് സ്ക്രീനിൽ നോക്കിയിട്ട് ഉസ്താദിന്റെ കൂടെ ഓതുക. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യുമാറാവട്ടെ. ഔദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനിർ റജീം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. الحمد لله الذي أنزل على عبده الكتاب ولم يجعل له عوجا قيما لينذر بأسا شديدا من لدنه ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا حسنا ماكثين فيه أبدا وينذر الذين قالوا اتخذ الله ولدا ما لهم به من علم ولا لآبائهم كبرت كلمة تخرج من أفواههم إن يقولون إلا كذبا فلعلك باخع نفسك على آثارهم من لم يؤمنوا بهذا الحديث أسفا إنا جعلنا ما على الأرض زينة لها لنبلوهم أيهم أحسن عملا وإنا لجاعلون ما عليها صعيدا جرزا أم حسبت أن أصحاب الكهف والرقيم كانوا من آياتنا عجبا إذ أوى الفتية إلى الكهف فقالوا ربنا
آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا فضربنا على آذانهم في الكهف سنين عددا ثم بعثناهم لنعلم أي الحزبين أحصى لما لبثوا أمدا نحن نقص عليك نبأهم بالحق إنهم فتية آمنوا بربهم وزدناهم هدى وربطنا على قلوبهم إذ قاموا فقالوا ربنا رب السماوات والأرض لن ندعو من دونه إلها لقد قلنا إذا شتتا هؤلاء قوم اتخذوا من دونه آلية لولا يأتون عليهم بسلطان بين فمن أظلم ممن افترى على الله كذبا وإذا اعتزلتموهم وما يعبدون إلا الله فأووا إلى الكهف ينشر لكم ربكم من رحمته ويهيئ لكم من أمركم مرفقا وترى الشمس إذا طلعت تزاور عن كهفهم ذات اليمين وإذا غربت تقرضهم ذات الشمال وهو في فجوة منه ذلك من آيات الله من يهد الله فهو المهتدي ومن يضلل فلن تجد له وليا مرشدا وتحسبهم أيقاظا وهم رقود ونقلبهم ذات اليمين وذات الشمال وكلبهم باسط ذراعيه بالوصيد لو اطلعت عليهم لوليت منهم فرارا ولملئت منهم رعبا وكذلك بعثناهم ليتساءلوا بينهم قال قائل منهم كم لبثتم قالوا لبثنا يوما أو بعض يوم قالوا ربكم أعلم بما لبثتم فابعثوا أحدكم بورقكم هذه إلى المدينة فلينظر أيها أزكى طعاما فليأتيكم برزق منه وليتلطف ولا يشعرن بكم أحدا إنهم يظهروا عليكم يرجموكم أو يعيدوكم في ملتهم ولن تفلحوا إذا أبدا وكذلك عثرنا عليهم ليعلموا أن وعد الله حق وأن الساعة لا ريب فيها إذ يتنازعون بينهم أمرهم فقال ابنوا عليهم بنيانا ربهم أعلم بهم قال الذين غلبوا على أمرهم لنتخذن عليهم مسجدا سيقولون ثلاثة رابعهم كلبهم ويقولون خمسة سادسهم كلبهم رجما بالغيب ويقولون سبعة وثامنهم كلبهم قل ربي أعلم بعدتهم ما يعلمهم إلا قليل فلا تمار فيهم إلا مراء ظاهرا ولا تستفت فيهم منهم أحدا ولا تقولن لشيء مني فاعل ذلك غدا إلا أن يشاء الله واذكر
ربك إذا نسيت وقل عسى أن يهديني ربي ليقرب من هذا رشدا ولبثوا في كهفهم 300 سنين وازدادوا 9 قل الله أعلم بما لبثوا له غيب السماوات والأرض أبصر به وأسمع ما لهم من دونه من ولي ولا يشرك في حكمه أهدا واتل ما أوحي إليك من كتاب ربك لا ممدن لكلماته ولن تجد من دونه ملتهدا واصبر نفسك مع الذين يدعون ربهم بالغداة والعشي يريدون وجهه ولا تعد عيناك عنه تريد زينة الحياة الدنيا ولا تطع من أغفلنا قلبه عن ذكرنا واتبع هواه وكان أمره فرطا وقل الحق من ربك فمن شاء فليؤمن ومن شاء فليكفر إنا أعتدنا للظالمين نارا أحاط بهم سرادقها وإن يستغيثوا يغاثوا بماء كالمهل يشوي الوجوه بئس الشراب وساءت مرتفقا إن الذين آمنوا وعملوا الصالحات إنا لا نضيع أجر من أحسن عملا أولئك لهم جنات عدن تجري من تحتهم الأنهار يحلون فيها من أساور من ذهب ويلبسون ثيابا خضرا من سندس وإستبرق متكئين فيها على الأرائك نعم الثواب وحسنت مرتفقا واضرب لهم مثلا رجلين جعلنا لأهلهما جنتين من عناب وحففناهما بنخل وجعلنا بينهما زرعا كلتا الجنتين آتت أكلها ولم تظلم منه شيئا وفجرنا خلالهما نهرا وكان له ثمر فقال لصاحبه وهو يحاوره أنا أكثر منك مالا وأعز نفرا ودخل جنته وهو ظالم لنفسه قال ما أظن أن تبيد هذه أبدا وما أظن الساعة قائمة ولئن رددت إلى ربي لأجدن خيرا منها منقلبا قال له صاحبه وهو يحاوره أكفرت بالذي خلقك من تراب ثم من نطفة ثم سواك رجلا لكنا هو الله ربي ولا أشرك بربي أهدا ولولا إذ دخلت جنتك قلت ما شاء الله لا قوة إلا بالله يوترني أنا قل منك مالا وولدا فعسى ربي أن يؤتيني خيرا من جنتك ويرسل عليها حسبانا من السماء فتصبح صعيدا ولقا
أو يصبح ماؤها غورا فلن تستطيع له طلبا وأحيط بثمره فأصبح يقلب كفيه على ما أنفق فيها وهي خاوية على عروشها ويقول يا ليتني لم أشرك بربي أهدا ولم تكن له فئة ينصرونه من دون الله وما كان منتصرا هنالك الولاية لله الحق هو خير ثوابا وخير العقبى واضرب لهم مثل الحياة الدنيا كما أنزلناه من السماء فاختلط به نبات الأرض فأصبح هشيما تضروه الرياح وكان الله على كل شيء مقتدرا المال والبنون زينة الحياة الدنيا والباقيات الصالحات خير من ربك ثوابا وخير أملا ويوم نسير الجبال وترى الأرض بارزة وحشرناهم فلم نغادر منهم أهدا وعرضوا على ربك صفا لقد جئتمونا كما خلقناكم أول مرة بل زعمتم أن لن نجعل لكم موعدا ووضع الكتاب فترى المجرمين مشفقين مما فيه ويقولون يا ويلتنا ما لهذا الكتاب لا يغادر صغيرة ولا كبيرة إلا أحصاها ووجدوا ما عملوا حاضرا ولا يظلم ربك أهدا وإذ قلنا للملائكة اسجدوا لآدم فسجدوا إلا إبليس كان من الجن ففسق عن أمر ربه أفتتخذونه وذريته أولياء من دوني وهم لكم عدو بئس للظالمين بدلا ما أشهدتم خلق السماوات والأرض ولا خلق أنفسهم وما كنت متخذ المضلين عضدا ويوم يقول نادوا شركائي الذين زعمتم فدعوهم فلم يستجيبوا لهم وجعلنا بينهم موبقا ورأى المجرمون النار فظنوا أنهم مواقعوها ولم يجدوا عنها مصرفا ولقد صرفنا في هذا القرآن للناس من كل مثل وكان الإنسان أكثر شيء جدلا وما منع الناس أن يؤمنوا إذ جاءهم الهدى ويستغفروا ربهم إلا أن تأتيهم سنة الأولين أو يأتيهم العذاب قبلا وما نرسل المرسلين إلا مبشرين ومنذرين
ويجادل الذين كفروا بالباطل ليدحضوا به الحق واتخذوا آياتي وما أنذروا حزوا ومن أظلم ممن ذكر بآيات ربه فأعرض عنها ونسي ما قدمت يداه إنا جعلنا على قلوبهم مكنة أن يفقهوا وفي آذانهم وقرا وإن تدعهم إلى الهدى فلن يهتدوا إذا أبدا وربك الغفور ذو الرحمة لو يآخذهم بما كسبوا لعجل لهم العذاب بل لهم موعد لن يجدوا من دونه موئلا وتلك القرى أهلكناهم لما ظلموا وجعلنا لمهلكهم موعدا وإذ قال موسى لفتاه لا أبرح حتى أبلغ مجمع البحرين أو أمضي عقبا فلما بلغا مجمع بينهما نسيا حوتهما فاتخذ سبيله في البحر سربا فلما جاوزا قال لفتاه آتنا غداءنا لقد لقينا من سفرنا هذا نصبا قال أرأيت إذ أضينا إلى الصخرة فإني نسيت الحوت وما أنسانيه إلا الشيطان أن نذكره واتخذ سبيله في البحر عجبا قال ذلك ما كنا نبغ فارتدا على آثارهما قصصا فوجدا عبدا من عبادنا آتيناه رحمة من عندنا وعلمناه من لدنا علما قال له موسى هل أتبعك على أن تعلمني مما علمت رشدا قال له موسى هل أتبعك على أن تعلمني مما علمت رشدا قال إنك لن تستطيع معي صبرا وكيف تصبر على ما لم تحط به خبرا قال ستجدوني إن شاء الله صابرا ولا أحصي لك أمرا قال فإن اتبعتني فلا تسألني عن شيء حتى أحدث لك منه ذكرا فانطلقا حتى إذا ركبا في السفينة خرقها قال أخرقتها لتغرق أهلها لقد جئت شيئا إمرا قال ألم أقل إنك لا تستطيع معي صبرا قال لا تؤاخذني بما نسيت ولا ترهقني من أمري عسرا فانطلقا حتى إذا لقيا غلاما فقتله قال أقتلت نفسا زكيا بغير نفس لقد جئت شيئا نكرا قال ألم أقل لك إنك لم تستطيع معي صبرا قال إن سألتك عن شيء بعدها فلا تصاحبني قد بلغت من لدني عذرا فانطلقا حتى إذا أتيا أهل قرية
فانطلقا حتى إذا أتيا أهل قرية استطعما أهلها فأبوا أن يضيفوهما فوجدا فيها جدارا يريد أن ينقض فأقامه قال لو شئت لاتخذت عليه أجرا قال هذا فراق بيني وبينك سأنبئك بتأويل ما لم تستطع عليه صبرا أما السفينة فكانت لمساكين يعملون في البحر فأردت أن أعيبها وكان وراءهم ملك يأخذ كل سفينة غصبا وأما الغلام فكان أبواه مؤمنين فخشينا أن يرهقهما طغيانا وكفرا فأردنا أن يبدلهما ربهما خيرا منه زكاة وأقرب رحما وأما الجدار فكان لغلامين يتيمين في المدينة وكان تحته كنزا لهما وكان أبوهما صالحا فأراد ربك أن يبلغا أشدهما ويستخرجا كنزهما رحمة من ربك وما فعلته أن أمري ذلك تأويل ما لم تستطع عليه صبرا ويسألونك عن ذي القرنين قل سأتلو عليكم منه ذكرا إنا مكنا له في الأرض وآتيناه من كل شيء سببا فأتبع سببا حتى إذا بلغ مغرب الشمس وجدها تغرب في عين حمئة ووجد عندها قوما قلنا يا ذا القرنين إما أن تعذب وإما أن تتخذ فيهم حسنا قال أما من ظلم فسوف نعذبه ثم يرد إلى ربه فيعذبه عذابا نكرا وأما من آمن وأمن صالحا فله جزاء الحسنى وسنقول له من أمرنا يسرا ثم أطمع سبما حتى إذا بلغ مطلع الشمس وجدها تطلع على قوم لم نجعل لهم من دونها سترا كذلك وقد أحطنا بما لديه خبرا ثم أتبع سببا حتى إذا بلغ بين السدين وجد من دونهما قوما لا يكادون يفقهون قولا قالوا يا ذا القرنين إن يأجوج ومأجوج مفسدون في الأرض فهل نجعل لك خرجا على أن تجعل بيننا وبينهم سدا قال ما مكني فيه ربي خير فعينوني بقوة نجعل بينكم وبينهم ردما آتوني زبر الحديد حتى إذا ساوى بين الصدفين قال انفخوا حتى إذا جعله نارا قال آتوني أفرغ عليه قطرا
فما استطاعوا أن يظهروه وما استطاعوا له نقبا قال هذا رحمة من ربي فإذا جاء وعد ربي جعله دكا وكان وعد ربي حقا وتركنا بعضهم يومئذ يموج في بعض ونفخ في الصور فجمعناهم جمعا وعرضنا جهنم يومئذ للكافرين عرضا الذين كانت عيونهم في غطاء عن ذكري وكانوا لا يستطيعون سمعا أفحسب الذين كفروا أن يتخذوا عبادي من دوني أولياء إنا أعتدنا جهنم للكافرين نزلا قل هل ننبئكم بالأخسرين أعمالا الذين ضل سعيهم في الحياة الدنيا وهم يحسبون أنهم يحسنون صنعا أولئك الذين كفروا بآيات ربهم ولقائه فحبطت أعمالهم فلا نقيم لهم يوم القيامة وزنا ذلك جزاؤهم جهنم بما كفروا واتخذوا آياتي ورسلي هزوا إن الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا خالدين فيها لا يبغون عنها حولا قل لو كان البحر مدادا لكلمات ربي لنفذ البحر قبل أن توافد كلمات ربي ولو جئنا بمثله مددا قل إنما أنا بشر مثلكم يوحى إلي أنما إلهكم إله واحد فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه أحدا صدق الله صدق الله العلي العظيم أرحم الراحمين ملك الجبارايا راجادي راجنايا الله പരിശുദ്ധ വെള്ളിയാഴ്ച ദിവസം സുബഹി നമസ്കാരങ്ങളിന് പവിത്രമായ സൂറത്തുൽ കഹ്ഫ് ഞങ്ങൾ ഓതി പരിശുദ്ധ ഖുർആൻ മുൻനിർത്തി ഞങ്ങളെ ചോദിക്കുകയാണ് നീ ഞങ്ങളിൽ നിന്ന് കബൂലാക്കണേ അള്ളാഹുകളെല്ലാം പരിഹരിച്ച് സാധുക്കളായ ഞങ്ങളിൽ നിന്ന് ഞങ്ങളെ സൂറത്തുൽ കഹ്ഫ് പാരായണം സ്വീകരിക്ക റഹ്മാനേ അല്ലാഹുവേ മരണം വരെ എല്ലാ വെള്ളിയാഴ്ച ദിവസങ്ങളിലും സൂറത്തുൽ കഹ്ഫ് ഓതാൻ നീ ഞങ്ങൾക്ക് സൗഭാഗ്യം നൽകണേ റഹ്മാനേ ഞങ്ങളെ ആക്കിബത്ത് നന്നാക്കി തരണമല്ലാ ഈമാൻ സലാമത്താക്കി തരണമല്ലാ ഈമാൻ സലാമത്താക്കി തരണമല്ലാ അർഹമുറാഹിമായ മലിക്കുൽ ജബ്ബാറായ രാജാദിരാജനായ റബ്ബേ സൂറത്തുൽ കഹ്ഫ് ഓതുമ്പോ അല്ലാ ഞങ്ങളെ കുടുംബങ്ങളിൽ ഒരുപാട് വിഷമങ്ങൾ
അനുഭവിക്കുന്നവരുണ്ട്, ഒരുപാട് പ്രയാസങ്ങളുള്ളവരുണ്ട്. എല്ലാം ഈ സൂറത്തിന്റെ ബറക്കത്ത് വന്ന് ഞങ്ങൾക്ക് നീ പരിഹരിക്കണേ അല്ലാ. എല്ലാവിധ വിഷമങ്ങളും എല്ലാവിധ പ്രയാസങ്ങളും എല്ലാവിധ സങ്കടങ്ങളും എല്ലാവിധ ടെൻഷനുകളും നീ ഞങ്ങൾക്ക് സലാമത്താക്കണേ റഹ്മാനേ. അർഹമുർ റഹീമായ അല്ലാ, ഞങ്ങളെ രോഗങ്ങൾക്ക് നീ ശിഫ നൽകണേ റഹ്മാനേ. ഞങ്ങളെ രോഗങ്ങൾക്ക് ശിഫ നൽകണേ റഹ്മാനേ. ഞങ്ങളെ രോഗങ്ങൾക്ക് നീ ശിഫ നൽകണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ അല്ലാഹുവേ അല്ലാഹുവേ, ഞങ്ങളെ കടങ്ങളെ നീ വീട്ടി തരണമല്ലാ. കടങ്ങളെ വീട്ടാനുള്ള മാർഗങ്ങളെ നീ ഞങ്ങൾക്ക് തുറന്നു തരണമല്ലാ. അർഹമുർ റഹീമായ അല്ലാ, എത്രയോ പ്രിയപ്പെട്ട മുത്ത് മുഅ്മിനീങ്ങൾ ദുആ ചെയ്യാൻ വേണ്ടി ഏൽപ്പിച്ചവരുണ്ട്, അവരുടെ മുറാദുകളെല്ലാം നീ ഹാസിലാക്കണേ റഹ്മാനേ. അവരുടെ മുറാദുകളെല്ലാം നീ ഹാസിലാക്കണേ റഹ്മാനേ. എല്ലാവരുടെ വിഷമങ്ങളും നീ മാറ്റിക്കൊടുക്കണമല്ലാ. എല്ലാവരുടെ സങ്കടങ്ങളും നീ മാറ്റിക്കൊടുക്കണേ അല്ലാ. അർഹമുർ റഹീമായ അല്ലാ, പരിശുദ്ധമായ വെള്ളിയാഴ്ച ദിവസത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളെ ആക്കിബത്തിനെ നീ നന്നാക്കണേ റഹ്മാനേ. ഞങ്ങളെ ഈമാൻ നീ സലാമത്താക്കണേ റഹ്മാനേ. ഞങ്ങൾക്ക് നല്ല ഒരു മരണം നൽകണം അല്ലാ നീ നൽകണേ അല്ലാ. ഞങ്ങളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയവരുടെ ഖബറിലേക്ക് ഞങ്ങൾ ഓതി അതിന്റെ സവാബിനെ എത്തിച്ചു കൊടുക്കണേ അല്ലാ. അമീന റഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. കുറച്ച് സ്വലാത്ത് നൽകിയിട്ട് ഇൻഷാല്ലാ നമുക്ക് ചെറിയൊരു ദുആ നടത്തി പിരിയാം. അബ്ബേ നീ കബൂലാക്കണേ അല്ലാ. بسم الله الرحمن الرحيم. صلى الله على محمد صلى الله عليه وسلم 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 صلى الله على محمد صلى الله عليه وسلم
صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد. صلى الله على محمد صلى الله عليه وسلم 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 أرحم الراحمايا ملك الجبارايا راجادي راجنايا الله പവിത്രമായ ഞങ്ങളെ മജ്‌ലിസിൽ നിന്ന് ഞങ്ങളെ ചൊല്ലിയ സൂറത്തുൽ കഹഫും സ്വലാത്തുകളും നീ ഞങ്ങളിൽ കബൂലാക്കണേ അല്ലാഹ് സ്വീകരിക്കണേ അല്ലാഹ് കബൂലാക്കണേ റഹ്മാനേ ارحم الراحم يا ربي ഈ സ്വലാത്തുകളെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളെ എല്ലാവിധ മുറാദുകളും നീ ഞങ്ങൾക്ക് ഹാസിലാക്കി തരണേ റഹ്മാനേ നീ ഞങ്ങളുടെ സർവ വശമങ്ങളും ഈ സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് പരിഹരിച്ചു തരണേ റഹ്മാനേ സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് പരിഹരിച്ചു തരണേ
റഹ്മാന് മുഅ്മിനീങ്ങളെ പവിത്രമായ വെള്ളിയാഴ്ച ദിവസമാണ് അല്ലാഹുവിന്റെ ഹബീബ് സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ വലിയ മഹത്വമുണ്ടെന്ന് പഠിപ്പിച്ച ദിവസമാണ് ഇൻഷാ അല്ലാഹ് കുറച്ച് നാരിയത്ത് സ്വലാത്ത് എല്ലാ മുഅ്മിനീങ്ങളും മനസ്സിലുള്ള ഖൈറായ മുറാദുകളെല്ലാം കരുതുക നല്ല ഖൈറായ മുറാദുകൾ മനസ്സിൽ കരുതിയിട്ട് എല്ലാ മുഅ്മിനീങ്ങളും അങ്ങ് ചൊല്ലിയേ അല്ലാഹു കബൂലാക്കട്ടെ അല്ലാഹു സ്വീകരിക്കട്ടെ കുറച്ച് നാരിയത്ത് സ്വലാത്ത് മനസ്സിലെ മുറാദുകളൊക്കെ കരുതി ചൊല്ലേ اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنهل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنهل به النقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بأدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنهل به العقد وتنفرج به الكرم وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنهل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد
الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بأذن كل معلوم لك أرحم الراحمة يا الله ഈ പവിത്രമായ വെള്ളിയാഴ്ച ദിവസം ജനലക്ഷങ്ങൾ അല്ലാ പവിത്രമായ വെള്ളിയാഴ്ചയുടെ ഈ അൽകാഫ് സൂറത്തോട് സ്വലാത്ത് ചൊല്ലി നാരിയത്ത് സ്വലാത്ത് ചൊല്ലുമ്പോ മനസ്സിൽ ആഗ്രഹിക്കുന്ന മുറാദുകൾ എന്താണോ നീ ഹാസിലാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനേ. രോഗങ്ങളുള്ളവരുണ്ട്, വിഷമങ്ങളുള്ളവരുണ്ട്, പ്രയാസങ്ങളുള്ളവരുണ്ട്, സങ്കടങ്ങളുള്ളവരുണ്ട്. എല്ലാവർക്കും നാരിയത്ത് സ്വലാത്തിലൂടെ അവരുടെ വിഷമങ്ങൾക്ക് നീ പരിഹാരം നൽകണേ റഹ്മാനേ. അവരുടെ രോഗങ്ങൾക്ക് നീ പരിഹാരം നൽകണേ റഹ്മാനേ. അവരുടെ രോഗങ്ങൾക്ക് നീ ശിഫാ നൽകണേ റഹ്മാനേ. നാരിയത്ത് സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് സർവ രോഗങ്ങൾക്കും നീ ശിഫ നൽകണേ അല്ലാ. അർഹമുർ റഹീമായ മലിക്കുൽ ജബ്ബാറായ രാജാതിരാജനായ അല്ലാ, മക്കളില്ലാത്തവർ ഞങ്ങളെ കൂട്ടത്തിലുണ്ട്, നാരിയത്ത് സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് നീ അവർക്ക് മക്കള് നൽകണേ അല്ലാ. കല്യാണം ശരിയാവാത്തവർ ഞങ്ങളെ കൂട്ടത്തിലുണ്ട്, നാരിയത്ത് സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് നീ ശരിയാക്കി കൊടുക്കണേ അല്ലാ. വീടില്ലാത്തവർ ഞങ്ങളെ കൂട്ടത്തിലുണ്ട്, നാരിയത്ത് സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് നീ വീട് നൽകണേ അല്ലാ. ജോലിയില്ലാത്തവർ ഞങ്ങളെ കൂട്ടത്തിലുണ്ട്, നാരിയത്ത് സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് നീ ജോലി നൽകണേ അല്ലാ. അർഹമുർ റഹീമായ റബ്ബേ, സുഖമില്ലാതെ ഹോസ്പിറ്റലിൽ കിടക്കുന്ന പാവപ്പെട്ടവരങ്ങളെ മജ്ലിസിലുണ്ട്, റഹ്മാനേ നീ അവർക്കില്ല നാരിയത്ത് സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് പരിപൂർണമായ ശിഫായിനി നൽകണേ അല്ലാ. കമന്റിലൂടെ ദുആ ചെയ്യാൻ വേണ്ടി ഏൽപ്പിക്കുന്ന എത്രയോ പ്രിയപ്പെട്ട മുഅ്മിനീങ്ങൾ അല്ലാ അല്ലാ റഹ്മാനേ, ഈ പവിത്രമായ മജ്ലിസിൽ എത്രയോ ഉമ്മമാരും ബാപ്പമാരും സഹോദര സഹോദരിമാരും കുഞ്ഞുമക്കളും അല്ലാ, നീ അവർക്കെല്ലാം ഞങ്ങളെ ചൊല്ലുന്ന സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് റാഹത്ത് നൽകണേ അല്ലാ, സമാധാനം നൽകണേ അല്ലാ. മുഅ്മിനീങ്ങളെ, വെള്ളിയാഴ്ച ദിവസമാണ്, ഇൻഷാ അല്ലാ കുറച്ചുകൂടി നാരിയത്ത് സ്വലാത്ത് നമ്മൾ ചൊല്ലുകയാണ്. ചൊല്ലുമ്പോ നിങ്ങളെ മനസ്സിലുള്ള ഖൈറായ മുറാദുകളെല്ലാം കരുതിയിട്ട് ചൊല്ലുക. അല്ലാഹു കബൂലാക്കട്ടെ എല്ലാ മുഅ്മിനീങ്ങളും. മനസ്സറിഞ്ഞ് മനസ്സിലെ ഖൈറായ മുറാദുകൾ കരുതിയിട്ട് ചൊല്ലിയേ. പവിത്രമായ വെള്ളിയാഴ്ച ദിവസത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് റബ്ബാകുന്ന യജമാനനായ അല്ലാ നമ്മുടെ മുറാദുകളെല്ലാം ഹാസിലാക്കി തരട്ടെ. എല്ലാവരും ചൊല്ലി.
اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنهل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنهل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بأدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بأدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنهل به العقد وتنفرج به الكرم وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنهل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنهل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنهل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بأدد كل معلوم لك.
اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بأدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرم وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بأدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بأدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بأدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بأدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بأدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرم وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بأدد كل معلوم لك.
اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنهل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنهل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنهل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بأدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بأدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنهل به اللقد وتنفرج به الكرم وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنهل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنهل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما
على سيدنا محمد الذي تنهل به النقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بأدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به النقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بأدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنهل به النقد وتنفرج به الكرم وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بأدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنهل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بأدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنهل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بأدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنهل به النقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بأدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به النقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بأدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد
الذي تنهل به العقد وتنفرج به الكرم وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنهل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنهل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنهل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بأدد كل معلوم لك. എല്ലാ മുഅ്മിനീങ്ങളും രണ്ട് കൈയിലും മോതിയിട്ട് ശരീരഭാഗങ്ങളെല്ലാം തടവുക. സ്വലാത്ത് ചൊല്ല് മജ്ലിസിൽ വെച്ച വെള്ളത്തിൽ നമ്മൾ മന്ത്രിക്കുക. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീന ഹംദൻ യുവാഫി നഅമഹു യുകാഫിയു മസീദ. അല്ലാഹുമ്മ സല്ലി വസല്ലിം അലാ റസൂലിക സയ്യിദിനാ മുഹമ്മദ് وعلى آل سيدنا ومولانا محمد. الصلاة والسلام عليك يا سيدنا يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدنا يا حبيب الله അർഹമ റഹീമായ അല്ലാഹ്. അറിവിന്ദിലാവിന്റെ കുടുംബങ്ങൾ പവിത്രമായ വെള്ളിയാഴ്ച ദിവസം സൂറത്തുൽ കഹ്ഫ് പാരായണം ചെയ്തു. ധാരാളം സ്വലാത്തുകൾ ചൊല്ലി റബ്ബേ അല്ലാഹുവേ ഞങ്ങളെ മജ്ലിസിനെ നീ കബൂലാക്കണേ അല്ലാഹ്, സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്, സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. അർഹമുർ റഹീമായ റബ്ബേ ഇതെല്ലാം ഹബീബായ നബി മുഹമ്മദ് മുസ്തഫ
സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ഹളറത്തിലേക്ക് എത്തിക്കണം അല്ലാഹ് അംബിയാക്കൾ ഔലിയാക്കൾ സാലിഹീങ്ങൾ ബദരീങ്ങൾ ശുഹദാക്കളെ ഹളറത്തിലേക്ക് എത്തിക്കണം അല്ലാഹ് മഹാനരായ കുതുബുൽ ആലം ശൈഖുനാനെ ഹളറത്തിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാഹ് അവിടത്തെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളെ മജ്ലിസിന് ഇജാബത്ത് നൽകണേ ഞങ്ങളെ തെറ്റുകുറ്റങ്ങളെല്ലാം നീ ഞങ്ങളോട് പൊറുക്കണേ അല്ലാഹ് മനസ്സിലുള്ള മുറാദുകളെല്ലാം ഹാസിലാക്കണേ അല്ലാഹ് റബ്ബേ ഞങ്ങളെ മനസ്സിലുള്ള വിഷമങ്ങളെ നീ മാറ്റണം അല്ലാഹ് സങ്കടങ്ങളെ മാറ്റണേ റഹ്മാനെ മനസ്സിന് റാഹത്ത് നൽകണേ റഹ്മാനെ സമാധാനം നൽകണം അല്ലാഹ് മാരകമായ രോഗങ്ങളെ തൊട്ട് അല്ലാഹുവേ നീ ഞങ്ങളെ കാത്തു രക്ഷിക്കണേ റഹ്മാനെ മാരകമായ രോഗങ്ങളെ തൊട്ട് നീ ഞങ്ങളെ കാത്തു രക്ഷിക്കണേ റഹ്മാനെ റബ്ബേ ഈ അൽകൗഫ് സൂറത്തിന്റെ മജ്ലിസിൽ ഏതെല്ലാം മുഅ്മിനീങ്ങൾ രോഗങ്ങളെ കൊണ്ട് വിഷമിക്കുന്നവനുണ്ടോ ഈ സൂറത്തിന്റെ മജ്ലിസിൽ പങ്കെടുത്ത കുടുംബങ്ങളിലെ ആരെല്ലാം രോഗങ്ങളെ കൊണ്ട് വിഷമിക്കുന്നുണ്ടോ അവർക്കെല്ലാം കാമിലായ ശിഫ കൊടുക്കണേ അല്ലാഹ് പരിപൂർണമായ ശിഫ കൊടുക്കണേ അല്ലാഹ് പരിപൂർണമായ ശിഫ കൊടുക്കണേ അല്ലാഹ് അർഹമുർ റഹീമായ മലിക്കുൽ ജബ്ബാറായ രാജാധിരാജനായ റഹ്മാനേ ഹോസ്പിറ്റലിൽ കഴിയുന്നവനുണ്ട് ബോധമില്ലാതെ വെന്റിലേറ്ററിലും ഐസിയിലുമായി വീട്ടിലും സുഖമില്ലാതെ കഴിയുന്നവനുണ്ട് അൽകാഫ് സൂറത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളെ ചൊല്ലിയാൻ നാരിയത്തു സ്വലാത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് നീ അവർക്ക് ശിഫ നൽകണേ അല്ലാഹ് വേദനകളെ മാറ്റണേ റഹ്മാനെ കടച്ചിലുകളെ മാറ്റണേ റഹ്മാനെ ഞങ്ങളെ രോഗങ്ങളെല്ലാം പരിപൂർണമായി നീ ശിഫയാക്കണേ റഹ്മാനെ ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സിന് ഞങ്ങൾക്ക് നീ തരണമല്ലാഹ് ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സിന് ഞങ്ങൾക്ക് നീ തരണേ അല്ലാഹ് അല്ലാഹുവേ ഞങ്ങളെ കടങ്ങളെ നീ വീട്ടണേ അല്ലാഹ് കടങ്ങളെ വീട്ടാനുള്ള മാർഗങ്ങളെ തുറന്നു തരണേ റഹ്മാനേ കടക്കാരായി ഞങ്ങളിൽ ഒരാളെ നീ മരിപ്പിക്കല്ല അല്ലാഹ് കൊടുത്ത കാശ് തിരിച്ചു കിട്ടാത്തവനുണ്ട് പല നിലക്കും വഞ്ചിതനായവരുണ്ട് ഈ മജ്ലിസിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് നീ സലാമത്താക്കണേ റഹ്മാനെ വിൽക്കാൻ വെച്ച വീടും പറമ്പും വാഹനങ്ങളും കടകളും നല്ല നിലക്ക് വിറ്റുപോവാൻ ഈ മജ്ലിസിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ് ഖൈറായ സ്ഥലം നൽകണേ ഖൈറായ വീട് നൽകണേ ഖൈറായ വഴി നൽകണേ ഖൈറായ വെള്ളം നൽകണേ ഖൈറായ ജോലി നൽകണേ റബ്ബേ കല്യാണം ശരിയാവാത്ത ഞങ്ങളെ സഹോദര സഹോദരിമാർക്ക് ഈ ദിവസത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് നീ റാഹത്തുള്ള കല്യാണം ശരിയാക്കണേ റഹ്മാനെ അല്ലാ മക്കളില്ലാത്തവർക്ക് മക്കളെ കൊടുക്കണേ അല്ലാ പ്രവാസ ലോകത്തു നിന്നും പല ഭാഗങ്ങളിൽ നിന്ന് ഞങ്ങളെ മജ്ലിസ് കേൾക്കുന്നവരുണ്ട് ഈ മജ്ലിസിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് മഹത്തായ അൽകാഫ് സൂറത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് സ്വലാത്തുള്ള ബറക്കത്ത് കൊണ്ട് മക്കളില്ലാത്തവർക്ക് നീ മക്കളെ കൊടുക്കണേ അല്ലാ മക്കളില്ലാത്തവർക്ക് നീ മക്കളെ നൽകണേ അല്ലാ
غربني جلكني سوق برسام نلغني رحمانه نعملودا يلنا ير بادلمني بركات نلغني نعمل بيسنس نعمل كاتشا بدنعمل جولي غل ني نعمل كنلغي هذا للا تيلم ني بليا خير نلغنم الله بركات نلغنم الله رحمة نلغنم الله نعمة نلغني الله ഞങ്ങള പ്രവാസികളെ കാക്കണേ അവരുടെ വശമങ്ങളെ മാറ്റണേ അവർക്കും ഞങ്ങൾക്കും റഹ്മത്ത് നൽകണേ കമന്റിലൂടെ ദുആ ചെയ്യാൻ വേണ്ടി ഏൽപ്പിക്കുന്നവരെ റബ്ബേ ഞങ്ങളെ കാണുമ്പോഴെല്ലാം ദുആ വസീത്ത് പറഞ്ഞ് എത്രയോ പ്രിയപ്പെട്ട സഹോദര സഹോദരിമാരുണ്ട് അവരുടെ എല്ലാ വശമങ്ങൾക്കും നീ പരിപൂർണമായ സലാമത്ത് നൽകണേ റഹ്മാനേ പരിപൂർണമായ ആഫിയത്ത് നൽകണേ അല്ലാ ഞങ്ങളെ മജ്‌ലിസിൽ വെച്ചവെല്ലാം ബറക്കത്തിന്റെ വെള്ളമാക്ക് അല്ലാ ശിഫയുടെ വെള്ളമാക്ക് അല്ലാ ശിഫയുടെ വെള്ളമാക്ക് അല്ലാ സാധുവായന്റെ ഉമ്മ ഖബറിലാ ഉമ്മാന്റെ ഖബറിലേക്ക് ഇതിന്റെ സവാബ് എത്തിക്കണേ അല്ലാ റഹ്മാനെ ഞങ്ങളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടുമായ മാതാപിതാക്കൾ ഉസ്താദ്മാർ കൂട്ടുകുടുംബങ്ങൾ അറിവിന്നിലാവിന്റെ കുടുംബത്തിൽ നിന്ന് മരിച്ചുപോയവർ അല്ലാ അവരുടെ കബറുകളെല്ലാം നീ സ്വർഗമാക്കണം അല്ലാ വിശാലമാക്കണേ അല്ലാ സ്വർഗീയ ലോകത്തെ ഹബീബായ നബി മുഹമ്മദ് മുസ്തഫ സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ചാരത്തെ അവരെയും ഞങ്ങളെയും നീ ഒരുമിച്ച് കൂട്ടണം അല്ലാ അർഹമുർ റഹീമായ അല്ലാ മഹാനരായ കുത്തുബുൽ ആലം ഷൈഖുനാ സിയ്യിദ് വലിയുള്ള അവിടുത്തെ കാവൽ നീ തരണേ അവിടുത്തെ പൊരുത്തം തരണേ അവിടുത്തെ തിരുനോട്ടം തരണേ അവിടുത്തെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളെ മജ്‌ലിസിന് ഹിജാബത്തുള്ള മജ്‌ലിസായി കബൂലാക്കണേ അല്ലാ ഒരു വെള്ളിയാഴ്ചയും ഒഴിവാക്കാതെ അറിവിന്ദിലാവിന്റെ കുടുംബങ്ങൾ ഞങ്ങളെ കൂടെ സൂറത്തുൽ കഹ്ഫ് ഓതുകയാണ് അല്ലാഹുവേ നീ അവർക്കെല്ലാം ഖൈറും ബറക്കത്തും നൽക റബ്ബേ അവർക്കെല്ലാം റാഹത്ത് നൽകണേ അല്ലാ അറിവിന്ദിലാവിന്റെ 673-ാമത്തെ മജ്‌ലിസാണ് എല്ലാ മജ്‌ലിസുകളും നീ കബൂലാക്കണേ എല്ലാ മജ്‌ലിസുകളും നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ ലൈവ് കേട്ട് അമീൻ പറയുന്ന കുടുംബങ്ങൾ റഹ്മാനെ അവരുടെ മനസ്സിലൊക്കെ ഒരുപാട് നീയത്തുകളുണ്ട് ധാരാളം മുറാദുകൾ അവരുടെ മനസ്സിലുണ്ട് എല്ലാം നീ ഹാസിലാക്കി കൊടുക്കണം അല്ലാ അവർക്ക് നീ ഖൈറ് നൽകണേ അല്ലാ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ റാഹത്തും സമാധാനവും സന്തോഷവും നൽകണേ അല്ലാ അർഹമുർ റഹീമായ മലിക്കുൽ ജബ്ബാറായ രാജാദി രാജനായ അല്ലാ ഞങ്ങളെ ആക്കിബത്തിനെ നന്നാക്കി തരണേ അല്ലാ ഈമാൻ സലാമത്താക്കി തരണേ അല്ലാ ഈമാൻ സലാമത്താക്കി തരണേ അല്ലാ മരിക്കുമ്പോ ഹബീബായ തങ്ങളെ കണ്ട് മരിക്കാൻ നീ സൗഭാഗ്യം നൽകണേ അല്ലാ മരിക്കുന്നതിന്റെ മുമ്പ് ഹബീബായ തങ്ങളെ കാണാൻ നീ ഞങ്ങൾക്ക് സൗഭാഗ്യം നൽകണേ റഹ്മാനേ പവിത്രമായ ഹജ്ജും ഉംറയും ചെയ്യാൻ നീ ഞങ്ങൾക്ക് സൗഭാഗ്യം നൽകണേ റഹ്മാനേ ഹജ്ജും ഉംറയും ചെയ്യാൻ നീ ഞങ്ങൾക്ക് സൗഭാഗ്യം നൽകണേ റഹ്മാനേ
ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم أمين برحمتك يا أرحم الراحمين وصلى الله تعالى وسلم على خير خلق سيدنا محمد وآله وصحبه أجمعين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين مؤمنين الله سبحانه وتعالى نمد پرشد مايا مجلسنا الله قبول چه ماراوات ان شاء الله بلية آچه دیوسنگل چرطر پرباشننگل اللہ دیوسان ان شاء الله استاد اند ساوند پریبورن مائی کلیر آئید اندی شیشم ان شاء الله پرباشنم آرم بیکم ینن سنیحت وڈا ورم پڑو تی دھرال مالگل دعا چیان ویندی ایل پیچه ویرند اللہ اوار کلیم خیرم برکتم ورحمتم نلگی رند لوگتم مجائی کننا باگی ون ماری اللہ اوار اینام ویلپڑتو ماراوٹے اللہ ویند رحمت اند نوٹم لبیچ باگی ون ماری اللہ اوار اینام ویلپڑتو ماراوٹے نمڈ عربین دلہ ویند کڑنبت اللہ مرن پٹ بوئے ور قبر اللہ وی نی سرگ ماکنے رحمانے نی وشال ماکی کڑکنے اللہ سرگی یلوگتے حبیبایا نبی محمد مصطفی صلی اللہ علیہ وسلم تنگل اڑے چارت عبرے ننگلے نی ارمی چگوٹی انگرہکنے اللہ امین برحمتک یا ارحم الراحمین انشاءاللہ دعا چیئنم دعا وسیعت اوڑے ان راتری نلکم اسماح الحسن یوڑے پرارتنا مجلس انشاءاللہ کانام محتہایا اسماح الحسن یوڑا مجلس آنے இந்த ராத்ரி நடக்கும் நதி என்ன சினேகத்தோட உருமப்படுத்தி கமெண்டிலூட நம்மளோடது அருக்கா வேண்டி ஏல்பிச்சவரு விஷமங்களும் பிரயாசங்களும் பரஞ்சது அருக்கா வேண்டி ஏல்பிச்சவரு அல்லாஹுவே அவர்க்கெல்லாம் அவர்க்கெல்லாம் நீ சமாதானம் நல்கணே அவர்க்கெல்லாம் நீ ராஹத்து நல்கணே அவர்க்கெல்லாம் நீ ஹைர் நல்கணே அல்லாஹ் امین برحمتک یا ارحم الراحمین صلی اللہ علی محمد صلی اللہ علیہ وسلم صلی اللہ علی محمد صلی اللہ علیہ وسلم اللہم صلی علی محمد يا رب صل عليه وسلم صل وسلم على جميع الأنبياء والمرسلين والحمد لله رب العالمين السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.